halkani waa daqiiqadaha wararka taariikhdu waa 2 bisha maarso sanadka 2024 afrikada barina saacadu waa 8:00 fiidnimo oo gowa qodobadan caawa idin hayo waxa kamida muqdisho oo dilalka shacabka loo geysanayo ay si badanayaan maanta ayaa u dambeysay wiil dhalinyaro ayaa la toogtay kuwa kale waa dhaawac ragii dilkan geystay lama hayo jaan iyo cir meelay dhigeen aqdar raa lagu dilay dalki dilay hadaan la keenin barnaabu xujoog sameeyo hadaan la keenin dadka dhaawacay dadka hadaan la keenin barnaabu xujoog sameeyo erigaabo nin baa la sheegay inuu aabihii dilay wuu fakaday markii hore walow markii dambe la soo qabtay dacwad loo haysto nin al-shabaab ka tirsanaa iyo dhibkii uu geystay oo maanta la soo bandhigay nin horay xaaskiisa u gubay waa sayid cali macalin oo isna la sheegay in mar kale dacwaddiisa la dhagaysan doono 6 bisha maarso ehelkan ninkan ku eedaysan inuu xaaskiisa gubay iyaguna way hadleen oo waxay yiraahdeen gabadha la dilay talaagada ha laga bixiyo ha la aaso garsoorkana ha laga warsugo xaqa qofka muslimka uu leeyahay waa in markuu qofka muslimka ah dhinto waa in la dhaqo waa in la karfano waa in janaase lagu tukado waa in qabriga la dhigo waa in la aas ganacsato horay dhuusama reeb loogu dilay oo cadaalad loo raadinayo madaxweynaha Hirshabeelle Cali Guudla weerar afka ayuu ku qaaday siyaasiyiin deegaankaasi u dhashay iyo qodobo kale aan ku bilaabay muqdisho waxaa ku badanaya dilalka oo hadda noqday kuwa joogta ah maanta ayaa u dambeysay dhalinyaro dibad baxaysa ayaa xabad lala dhacay wiil dhalinyaro ah la toogtay kuwa kale waa dhaawac ragii dilkan geystay way fakadeen sida la sheegay aqdar raa lagu dilay dalki dilay hadaan la keenin barnaabu xujoog sameeyo hadaan la keenin dadka dhaawacay dadka hadaan la keenin barnaabu xujoog sameeyo meel kale la duugi maayo kalaajaa la galaa waxaan la hadlaynaa madaale ra'iisul wasaaraha madaxweynaha la hadlaynaa laamiga siinay beedku waa yaalla la duugi maayo ma la duugaayo ma la duugaayo meesha u allah ilaa uu ka yimaado ra'iisul wasaaraha ama taliyaha booliska ilaa uu ka yimaado la duugi maayo ma la duugaayo ma la duugaayo barnaabux waa socaa waa socaa muqdisho aan ka tagnoon ceeri gaabo aadno wiil dhalinyaro ah ayaa lagu eedeeyey inuu aabihiis xalay dilay oo weliba si kas ah uu u dilay wiilkan wuu baxsaday markii hore balse booliska ayaa markii dambe soo qabtay haddaba amuurtan siday u dhacday marka koowaad waxaa xalayto abaarad 7-dii iyo barkii taariikhduna ahayd 1-dii bishii 3-aad 2024 lagu dilay degmada ceeri gaabo gudaheeda marxuum maxamed cabdi nuur xamari in aamine yuusuf 42 jir ahaa waxaa dilay eedaysane cabdilqaadir maxamed cabdi nuur in aamine maxamuud 19 jir ahaa isna oo uu dhalay marxuumku ninkaasi dilka markuu geystay wuxuu ka baxsaday goobtii labada marxuumba waxay ahaayeen marxuumiin ka tirsan ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland qaybta 3-aad guutada 54-aad markii dhacdadaasi dhacday waxaa markiiba la wargeliyey ciidanka qaranka jamhuuriyadda Soomaaliland taliyihiisa taliyaha qaybta iyo ku-xigeenkiisa iyo saraakiishii guutada uu ka tirsanaa ciidanka booliiskuna wuxuu galay baaritaan waqti aan fogeynba 2-3 saac kadib waxaa ilaahay mahadii soo gacan galay eedaysanihii ama gacan ku dhiiglihii eedaysanahaas ama gacan ku dhiiglahaas oo ahaa mid caqligiisu aanu taam ahayn oo sarkhaansan sida baaristii lagu ogaaday ama markii la qabtay dee la arkay runtii waxaan aad ugu mahadnaqaynaa oo howlgal ballaaran galay oo markii dambena gacanta ku dhigay oo uu galay guutadiisii iyo qaybtii militariga oo runtii si fiican oo aan kala hadlahayn ugala shaqeeyey booliiska amba uga howlgalay ninkaas soo qabashadiisa isla markiibana ku soo wareejiyey laanta dambe baadhista ee ciidanka booliiska CID-da iyo saldhigga dhexe ee booliiska oo hadda ku xidhan yahay wixii nuxur iyo sharci ahaa ee u baahnaana la mariyey
هذا الديار أيهين سيدو هو شيء لها شرعية مرحوم كينا أسكيسي وهذا صعده لعذة ذا سيدا سيود عضي دلال كان صعده هذا نعيا وها كوريجي كورجي جيست لقبتي جمد الله شيء إن نكى قوي وقوي أي هذا سنة كيس كاسي الله هايستو وها هذا لم تديجي إن مركل لا دقيست دعوة ديسا قرال كسو بحي قرصورك أيا لغو شاك لحظة بيشا مارسو إن لا دقيسان دونو دعوة دا كوصابسان تيد علي معلين أو كو إيديسان حاسكيس إنو قوي لان الدلي وحي نقطي دعوة دي أغو أدكايت أغونا هادل كاين تبادنيت دال كسو ماليا أو نان سببتنا وحي تهي دعدادان سيداي او دعدي إيا سيداي قبادو ديمتاي دينا عكالة إهل كان نينكان إيديسانها إيا حاسكيس إنو دلي لشاكي أيا دالبانايا إن قبادا لا آسو ميتك قبادا أيا إلا هادة تلاقات كجرا إيه الكو وحي شاكيان إن وحي حقان الله بحيو قرصور كان لغا ورسوغو حقا قفك مسلم كا أولي هاي وا إن مركو قفك مسلم كا هدينتو وا إن لردقو وا إن لكرفنو وا إن تناسل لغتو كدو وا إن قبري غلطيغو وا إن لعاس قبط داس سائح تاكينا سائح دان سوو چهدين هاوايتا قبط دا مساكين تا هلا آسو كبار داسي حق ومالهان إني فرنشيل بالكوشرتو حق دينا يدو كمد ماهان وحا أمد الصومالي يدو دم أي وضا مغليسا عدالت ده هدي أي نغطو قفك بن آدم كاهي سوء السوء أرغب هدي نغطو كليه وقبباتو كبداس عدالت دي دمانت إن لأس سواي كبدا هل لأسو واهجا دقيقة دي ورركبين تيني في نمو أيام وليكو قد جرنا نغيسي الدعوة ده مقدشة كالصعودة واحا كمد ركو إيدي سنال شباب إني كتر سنايين مانتا دعوة دان أيام لمقلي أو سيدان ودعضي سيدا هذا بارها كيسكو بوشيغي لبا أكون إنو كا يستعماله أكون مقعيسة سيدا صحدة أو قران أو محمد خليف يا أكون كلا أو كهن ددي جري سدوا كلا أو كفى فين جري أفكارته كوحدة أرجع سده أو وقرنت هاي أحمد عمر حتى أحمد أو دمايستر معها أحمد عمر أو وقرن صور كلا أو شيخ دير الله أنا وأسرين هاي سد هذا لو أنسحي حركة الدجالن كأرجع سده وأنقنا إن أدل سكوت ده بقله يعني أيضاً سهلين إن كوحدان خوارجت على جا بومبونيو أما فكرة ده على جا شيء جو سد السلم ده على جا هلاي آلة ده واستعماله أما تلفن كيسة عضاي ما تمايسترن أو مركوا أي سجى إن على جا صاف جري آلة ذي هي آت كوا استعمال جرين سد تلجرام ك ساسو أيتهينا وأحمد عمر محمد خليف وقو قرنا مجا أحمد عمر وكم إذا حبناها وهم مهم سن كدنا لعيا دولة فدرالك يا صاحب بذا بيش عالمك يا كل جرها والجلا ذا سواف جرك خوارجته سد أسترت هاد مدن قدوم يجرس وريال محكمة شرفت له وحنا قعد سنة يا هذا السنة هكن محمد خليف عبد الرحمن عمر وانقصوا هذا سد انقصوا هذا نقض بذا حيرك للدجالن كارج حسده محكمة شرفت له وحنا قعد سنة هنا إني حكم وافق سن قض بذا انقصوا هذا إني كسر صارته محكمة شرفت له ماسن وهجك مقدشان كتغنو نوصا مريب ادنو دور بلود كهر غنعستا مغالداسي لوغو ديلي رغي ديلكن جيستي لما هايو اهلكا غنعستدي لا ديلي ايا ولي عدالاد البنيا مالين ولبا دحدا دحدا سومااليدو وخي تيرادا رق يا رغيدا شلايتي دحدي وا لا خليي دراتي دحدي وا لا خليي دمبيليي ساس نو ديلينا عاصمه دوس مريب بخ جوغا مسلم كو دما اوك قفل با اوك أنجا أوك إلهي با أوك إني وح لقى قبم وايو أنجا أنا وحنا لديه وايو وح ماشي كتير معهن وحنو ربنا ضتك ظالمين تأه إلهي سبحانه وتعالى أمر كي سجبيي سدى برير كأه أبه أو وح بقى لبسن يا ذير كين هلك كودي لي سدى ظلمي جا عد وجود لي وحنو ربنا إن يعني نمك أنا لاس وقف سوق عن كودي لي يا شاء ما أنت وحنو بهن عدالة دب بدن بعد عي دب كاس مركو دعي كوان نجوه ريكون وين يقدم بين إن تبع عدالة بالله هلاي
نين بقى سدح بريل وسوق بتقول وتوكتي كوكل ولا سوق بتوال الحكومة مركز تايدا محل يعني لسوق بلاقي وهجك هات النجوهر مدحينا يرشب اللي علي يقول لاوي أو مالمهن وذي نقاق حق مامولك يا دولة وناقة أيا مانتا وير أفكا أكو قاضي سياسيين أوشيغ إني كشقين أيان دقنا الآن سياسة ذات مدحينا هذي الكيسة سيدنا يوردي غي أناقو كوكلو أيقا لمدة إني فرق لقع قوة تاني توريين أيان دقمدي إيا ديغان كي لغسو دورتنا أي لبعتي أيان هرومر كي نؤدي دانا إذن كنا سياسة إذن كنا كفر أحسن حفلة دها إيا هرومر كي كسعود إير شبالي إذن كنا كفر أحسن أنا لجبتين وكو ما سنتين كو أسنا وحان لا يحي وركو ضايدة كو ومن أكسن إنا دقمدي أتكون على الطيب إيا داد كاقي ديغان كاقي دي بلعوه قود عاد كشق إيسي مالين ولبا إيقا دبك إسوه دي بتنسكون دي باتايسو أدون كان شرف كوهيلي ميسيد آخرنا أجر كوهيلي ميسيد مدد ليه ده همان ديت كاقي كشقي مدد أدوك تهورو مركة إيا داد كان من دمودة كشقي اللي أخوه كالو إيقنا قلادات كسميون أبنا هاي عناق هبل هبل إيه مينو وحان سوء رقنا إنا يهين المير ير أو سياسة كو عصب و ألف لي سياسة دينا دنا مودي إني دت كود ديجان كود اللي بعتكه وياه وحنا وحبوا ليه في ميسين ما عندك هيل ميسين إسكنافة دت كينا إيه ديجان كينا نورا كود هرمر كود كشقة يا لبدي إسهاي ستنا كشقة يا سيدي بقول شيء لها إني بتقولوا كشقة لهايين دقيقة دي ورك عاوة وانا جا إنتاس واتكون مه سنتين دا وشدينا تاني كورن دمبة نبتقليو فايدوين كذا جاي بس send money درست العجها withdraw money أبحث العجها airtime top up كشوف شدة هرمونك وهذا الكا EBS Pay عقب حنت عملت كاميسيا loans and savings أما هذا يكيد كا EBS Global حولادها EBS Mastercard إجوا Mastercard banking service أديكي دا بانجيا EBS غور كستا يجوب كستا